السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. Donc nous passons à la question 2. On passe à la question 2. قالك calculer la différence d'énergie de liaison du noyau miroir S33 16 ou S33 17, sachant que la masse d'IL CL3317 excède celle de S3316 de 0,00598 unités de masse atomique. Donc la question est la suivante. On a deux noyaux miroirs. Donc on a deux noyaux miroirs. De noyau miroir. Donc, il y a deux noyaux miroirs. Je compte. Il y a S3316. Donc, 17 et 3316. Il y a le chlore 3317. Donc, deux éléments différents. Il faut que ma combinaison soit un nom de nous. Ce qui fait la différence, c'est N ou Z. Had elle est quand tu as 2Z, N se bêtache. Ou had Z se bêtache, N se tache. La hâte, had tâche N, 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 Y, Tlèche, Tlèche, N, Kas bêtache, Y se tâche. Donc, aïe de noyau, qui est qu'elle a de la N, le nombre de protons de l'état, ou le nombre de neutrons de l'art. Ou l'axe au sahé. Le nombre de protons de l'état, le nombre de neutrons de l'état, ou l'axe des protons de l'art. Donc, had qui est mort de noyau miroir. Noyau miroir. Ça fait cher. Donc, elle est de noyau miroir. Bravo, l'énergie de liaison, la différence d'elle. Bravo, S3316. Ou l'axe libre, on a S B. D'elle chlore. L'éando 3317. Bravo, la différence d'énergie de liaison. Elle est ce qu'il y a. علاش هادو عندهم نفس ا ولكن عندهم نفس لا فالور ديال نفس ا ولكن عندهم دو زينيرجي دو ليزون. علاش هذا هو لا كيسيون. دونك برا لا ديفيرونس زينيرجي دو ليزون. دونك ليماج ما واضحاش. لا اظن ذلك. L'image واضحه. Donc là bret قلب على la différence ni jani ou علاش كاين هاد la différence, sachant que هادو عندهم نفس a. Mais ce qui fait la différence mais بين هادو وهذا, c'est une 16 ou une 17. Donc là قال لك واحد l'information, une information زدولينا قال لك ان la masse de CE33 excède d'il had S bash bhad la valeur had. Donc la masse d'il CL33 zeida elle la masse d'il CL3316 bash b 0, plus 0,00599 unité de masse atomique. Yani galak ana la masse d'il hada zeida كبر من لاماس ديال هذا بهاد لا فالور. يعني اش كاين هذا ان لاماس ديال سي ال كلور راه هي لاماس ديال هذا صفر زائد هاد لا فالور هذا, حتى هادي زيد على هادي بهاد لا فالور. فهمتوا؟ دونك هادي الكبيره. هادي الكبيره دونك هادي نو اب. وي خويا شنو ولي نو اب؟ وي خويا محمد. J'essayais d'expliquer la question 2. Les gars, la différence d'énergie de liaison,
ساشون كو لا ماس ديال هذا زيد على هاد لا ماس ديال هذا بهاد لا فالور، يعني هذا لا ماس ديالو كتساوي هذا زائد هاد لا فالور. خويا محمد كنتسنى فيك، شنو هو لي نو اب مشكيل؟ الو، دونك لا كيسيون اي لا سويفونت، بغاو لا ديفيرونس ساشون كو لا ماس ديال هذا كتساوي لا ماس ديال هذا زائد لا فالو. دونك حنا شنو كنعرفو؟ اونا لينيرجي دو ليزون ديال اي اليمون اكس ا زد كيفاش كيتحسب يا شباب؟ راه هي زد ام بي بلس ان ام ان، معروف هاد ليكسبريسيون ياك، فوس سي كاري ونقص منها لا ماس ديالو فوس سي كاري، نيس با؟ دونك الى حسبنا بي ديال اس 33 16 ونقصنا منها بي ديال سي ال 33 17 شحال كيساوي لي هادشي؟ غادي نشد لا ماس ديال بي هادي هي شحال 16 16 ام بي نيس با، زائد شناهي ان هي 17 17 ام ان بيان سور فوس سي كاري، ونقص منها لا ماس ديال هذاك الليمون اللي داوين عليه اللي هو اس اس 33 اس نيس با فوا سي كاري، هادشي كامل ناقص. دونك هاد ديال الكلور، دونك هنا غندير 17 ام بي بلس 16 ام ان دونك فوا سي كاري، وغنقص منها لا ماس ديال اش ديال الكلور فوا سي كاري. دونك انسويت هاد 16 ام بي ناقص 17 ام بي شويه ناقص ام بي، محمد كنتسنى فيك لا كيسيون ديالك، 17 ناقص 16 هي زائد ام ان، وغيبقى لي هادي ناقص ام ديال اش ديال سي 33 16 وهنايا زائد ام ديال الكلور، بيان سور هادشي كامل مديبي باغ سي او كاري، دونك بيان سور هادي موان، دونك هنايا غادي ندير موان، حتاج ديجا دو موان مع موان هي بلوس، بحال عملت غير بموان جي غيان في. انسويت يا شباب هاد لا ديفيرونس هادا ام ان موان ام بي فوس سي كاري خصكم تكونوا حافظينه، هذا هي 1.3 ميف ناقص، شوفوا معايا مزيان شنو عطاوني في لي دوني، ان لا ماس ديال الكلور كتساوي لي لا ماس ديال هذا سوف زائد هاد لا فالور، يعني اش عندي هنا ناقص هنا غندخله هنا غيولي زائد، غتولي ناقص ام كلور ناقص ام سوف، وغنعوضها باش بزيرو فيغيل زيرو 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 سانك نف نف اي سي كاري، حتى هادي كاملة هاد لا ديفيرونس كامل هذا عطاه ليا، عطاه ليا هو ان لا ماس ديال هذا ناقص لا ماس ديال هذا هو هاد لا فالور. اتفالي التليفون الوغ كملوا معايا شباب، دونك هذاك لا فالور اللي قلنا ديال سمحوا لي نديرو يتشارج رابيدمون، دونك هاد لا فالور شحال قلنا هي 1.3 وغنزيد عليها هي 0.005 نف نف و اي سي كاري هي شحال؟ هي 931.5 بالميفا بالميف، دونك غيبقى ليا 1.3 هادشي كامل غتخرج لك اون فالو و غيخرج لك بالميف، هدا سيكوا هدا هو بي ديال اس ناقص بي ديال كلور تو سامبلومون، واضح الشباب؟ جو سي با واش واضح ولا لا؟ تخي بيان، دونك حسبنا لا ديفيرونس، عافاكم تلقاو هاد لا ديفيرونس عطاو ليا نكتبو انا حتى جا نحتاجو، عندو كالكيلاتريس، دونك غنمشي لا كيسيون 3،
La question 3, elle comparer la valeur obtenue à la différence d'énergie colombienne dans six noyaux, sachant que R, qu'est-ce que ça a de la valeur. Donc, elle a qu'à de calculer de la différence de l'énergie de répulsion colombienne. Et ni, cela veut dire que la question tient, tiens, à ce EC, d'il silicium, d'il soufre, pardon, EC, d'il chlore. EC, c'est l'énergie cinétique. L'énergie de répulsion colombien. Hein? Il souffre, il y a un de 33,16, on a un de 33,17. Qu'est-ce que c'est? On a déjà démontré l'aléa. Il est 3 à la 5, E carré, sur 4 pi epsilon 0 R. N'est-ce pas? On a 16 au carré. On a 3 à la 5, E au carré, divisé sur 4 pi epsilon 0 R. On a reçu 17 au carré. Donc maintenant, qui nous a la question, E au carré sur 4 pi epsilon 0 R, facteur de 16 carré moins 17 carré. On a la différence d'énergie de répulsion colombien. Elle a la différence d'énergie de répulsion colombien. Elle a la différence de Donc 16,8796 m. علاش حسبنا هاد لا ديفيرونس حقاش يا شباب ديما عقلو ديما بور دو نويو ميغوار ديما بور دو نويو ميغوار اش كنلقاو شوفو هنا اش بدينا بدينا بالسوفر ناقص كلور دونك السوفر ناقص كلور عطاتني واحد لافالور كي هي بوزيتيف ملي كنحسب لينيرجي دو ريبيسيون كولومبيان ديال السوفر ناقص كلور غنلقاو ناقص داك لافالور الى حسبتو غتلقاو ناقص داك لافالور اش كتعني هاد الكتابة ان لكن عندك دون نويو ميغوار حسبتي الانرجي ديال ليزوم عادي ديالهم اس ونقصتي من بي ديال الكلور دونك هنا اس قلنا 33 16 الكلور 33 17 هاد لا ديفيرونس شحال كيساوي ليا كيساوي ليا ناقص او سي الانرجي دو ريبليسيون كولومبيان ديال السوفر ناقص دونك السوفر اللي عنده 33 16 ناقص الانرجي دو ريبليسيون كولومبيان ديال من ديال الكلور اللي عنده 3 3 هنا غادي ندير جو في ميتر 17 تو سامبلومون فوالا سكي في لا ديفيرونس ما بين اش ما بين لينيرجي دو ليزون لا ديفيرونس ديالها مع لا ديفيرونس دينيرجي دو ليزون دو بالريبلسون كولومي ولكن هادي امتى كتكون الا كانوا عندي دو نويو ميغوار اش كيعني هذا كيعني ان لا ديفيرونس دينيرجي ما بين دو نويو ميغوار كيفاش كيتعلق كيتعلق بلو تيرم كولومبيا يعني لو تيرم كولومبيا لي في ليكسبرسيون ديال لينيرجي دو ليزون دو بيت اي ويزيس كان سولوي كي ريسبونسابل على هاد لا ديفيرونس كي اكزيست هنا علاش هاد الاختلاف كاين اكوز دو شارج بوزيتيف هنا عندنا 16 وهنا عندنا 17 دونك سي بور سولا لا ديفيرونس كي ساوي ليا هادشي هذا تو سامبلومون دونك سي بون دونك هذا سي بور فيكسي لي زيدي تو سامبلومون دونك هنا قال لك فير ان كونكليزيون لا كونكليزيون هي هادي انا لورسكو جو في لو كالكول دو انرجي دو ليزون دو لا ديفيرونس دي انرجي دو ليزون اونتر دو نويو ميغوار جو تروف كل داك لا ديفيرونس يقدر نحسبو باش بالانرجي دو ريبليسون كولومبيان سافي دير كوا سافي دير ان هاد الاختلاف هذا اللي كاين ما بيناتهم راه تعلق ليا بالتيرم كولومبيان تو سامبلومون الوغ جو باس مينتينون بغاو قال لك ديتيرميني la valeur du rayon nucléaire. Bravo, on imagine que c'est quand même le rayon nucléaire, sinon qu'on a avant. Donc le rayon nucléaire, je donne de l'expression à lui. Donc à quoi on a ni un an, à qui vous l'avez dit là, EC, del S 3316, donc c'est une EC, del H, del chlore 3317. Quelle la différence? Alors qu'est-ce qui s'est joué à ce moment avant? AC, Z carré sur A à la puissance 1 tiers. Donc AC, non, Z carré, et C carré, NAQS 17 carré, et là A à la puissance 1 tiers. C'est la vraie formule de Drey. Et je vous dis que AC, je ne peux pas faire. Avec AC, il a besoin de la comparaison, je n'ai AC, je sais AC, vous avez le terme, vous avez le terme, vous avez le terme, vous avez le terme, au carré divisé sur 4 pi epsilon 0. R, R0, A à la puissance 1 tiers, donc R0 est trouvé dans la masse. Had AC, c'est comme si quand même tu as de la valeur de l'I, il y a 0,16 mev. Là, on va te faire le calcul, donc 0,16 mev.
assez calme, j'ai dit que assez calme là, 0,16 mais. Hein? Donc, elle a bright R. Qui va changer de R? En gros, elle a de la différence à la. Après, tu vois au moins 7,8. Tu me dis, c'est bien, c'est comme ça. Qui sait où il y a A, c'est Gneyeshad. Il y a 0,6 MeV. Il y a 0,6 MeV. Donc, il a dans R0, c'est comme ça, R0. Là, je me suis dit, il y a R. C'est un abrite R. Il y a un indice tâche carré, n'a qu'il se tâche carré. Donc, R0 a la puissance 1 tiers, il y a grand R. Qu'est-ce que ça, où il y a 0,6. R0, il y a 1,2, c'est le rayon de Fermi. Laisse à la puissance moins 15 mètres. Divisé sur 6,879,65. Bien sûr, on a 16 carré, moins 17 au carré. Donc, là, maintenant, je vais donner l'expression des rayons nucléaires, on a de l'expression, elle dit. Moi, il faut savoir, elle a dit qu'elle a toujours, qu'est-ce que ça, où il y a 0,16 mètres. Alors, il faut faire attention. Donc, c'est l'expression de AC qui représente le terme Coulomb. Donc, من AC, قدرت نجبد H, قدرت نجبد, قدرت نعوضها هنا ونجبد لو غيون نوكليير. دونك لو غيون ديال داك النويو, لو غيون نوكليير, لاحظتوا ان هاد الفورميل وبيان هاد ليكزارسيس لوبجيكتيف مالو كامل ونحسب لو غيون ديال النويو اون جينيرال. فوالا, دونك سي سا بور هاد لو لايف هذا. دونك انا نكمل معاكم دابا اللايف, ندير لايف اخر باش ندوز ليكزارسيس نيميرو 2.